سي أنا نبي حكي فتونا أصولنا مالتي نجمل زي قد فس قال شعت عمت مسودة إسحاق لا قد فقال شديش تعمت قد فهذا مسلك كم بامباير والعك عز عندنا أنا بلك الله أنا يكون كنت فيها كل مسلمنا ولا أزيل بعلي أمن لي ترى دي خان تقاسم كم تبدأ إن هذا سكس كقبر دليل كمان تطلع حفتن تعليو مساع الرغب خيري مسقال كامل رغب في كذا في قرآن سقال نبلع في of course شيخ إدريس انتهى يبلالو ويكا سخا حج سوزمولو سريكونسي تي متلال زقبازو لونينا نزارب دلينا متصحفتكم أين قدونينا الناس متصحفتكم أزينا نفكرو سمع عم تزربا هو قناعات لكم ولن ناي علم انت هيكون قناعات على عقم لكم فلتي جين بيجوكم تسمعونا كباخم ينسم كبانايكم مصحف كريستيان كيج قد فصل تعبر ازيا مدختي بلا لكم انت دا نحنا كم ادريس مدن بسمين بسم كلهم تيوم دعوات يقبروا فصل تامر نحنا كم اوكي حجي this is my account امنت مسلمنا نمصحف قدس بخميريو المحجة تاريخ انت يا مقابنات فتيمون سقاب زعلت زيادة الله thank you هاي thank you سامحوي مجمريا ازي بتنا إدريس تربا كنجمرو خلنا نسخاتكم نزل مصحف زي كي تقدوا بسمين بسم كالين زبل مصحف قدس اندهر قريدو قرآن كردوم زخل سبيلن مغنياتو تي قرآن معراف 10:94 انتاي زبل قرآن انت زي ترديكم مصحف قدس انببو زبل دايركت مالتي كلاي دما قرآن انتايلو اقدمهم زنبرو قدمينا زنبرو قدسان كم بعال داويت كم بعال موسى نور ما كالون حواريات زنبرو تخكليت مصحفهم يلو سلازا امن دحر نسو قددو ويلو شجر الله مالتي تقرانون مسرته زقبلهم سب ولا حدا ايرخبونيم حدا كلاي دما سويت وردز زبحال الله انتاي زبحال سيطان يلو مص يفلطني ابزخونه فتنا وي غبريل يبلكا وي ميكائيل يبلكا وي مريم يبلكا ازي كان زي امنو مصحف اندهر دا كم حتيات تقطرو نسيل زوتمو زتحرف غيغا اندهر كينو كم مسرت كاب عالم كطفو كقالس دا نيرو مبر قنعنا زيولي سالسيتي كم لبخت كونكم مصحف قدس مقداد اب جمركم لغزيي بل مالتي ابتنات مصحفتم نو كاب حزب صلمتي لسلس زقربتم حبرم دما كدراي زخونه مسيو نميكا توتال خدم سساي زبل صحف الله سلاز بزي مسرت مصحف قدس زقدد لا معالتي ميكا انت يغاطما بعلم فلطيم نسوم كمزي لهم نعبد جمر لغزي بملو ميكا خم تطف توتال ميكا كريستنا مسيوم كم زوروا دحيرو دما خمزي كم زغبرو نزيا ግን مصحف قدس زقدد لا معالتي مخانا قال بقال ينغري مصحفهم سلازي كمزي لهم دحير غسكيسوم نطفاتهم سلازخونه ايبلون يوم سلازي اب تاريخ مسلمنا اب عدنا زغبرو ወይ ድማ ኣብ ኩሉ ዓለም ዝገበሮ ጌጋ ታሪኽ ኣሎ ደን ቴሌኮሙኒ ንምዃኑ ቆልዑ ገይሮም አይፈልጥም ኩሉ ግዜ ዝብለኩም እንታይ እዩ ሃይማኖት እንተኮይኑ በሐዋርያ ይዝንቀሳቀስ ሐዋርያ ማለት ድማ ብስብከቱ በካይዱ ብዝገበሮ ተአምር ህዝብ አሚንዎ ንመንግስተ ሰማያት ይዛቱ ንኣብነት ኣብ ዘበነ ነቢያት ዝነበሩ ሙሴ ክመጽእ ከሎ ስነ ምግባር ብምርኣይ አብርሃም ክመጽእ ከሎ ስነ ምግባር አብርሃም ተሪኢኹሞ ካብ ሶርያ ዝመጽሉ ግዜ እምነትና እግዚአብሔር አምላክ ዝተቀበለ ንሰበይቱ ኳ ከወስድዋ ከለው ጸሎት ዳ ገብር እምበር ምንም ከምዚ አይብለን እግዚአብሔር ግን ቅንዕኖ ሪዩ ሰበይቲ ጻድቅ ያሞ ከይተቀርባ ኢሉ እግዚአብሔር አምላክ ክግስጾ ከሎ ንመን ንንጉስ ጀራር ነሪ ሙሴውን እምነትና እግዚአብሔር ሒዙ ክመጽእ ከሎ ናብቲ ዝጨከነ ፈርዖን ዝበሃል ክኸይድን ከሎ እግዚአብሔር አምላክ ሙሴ ስለዝነበረ በቱ ዝገበረ ተአምራት ሪኦም ብሙሉኦም ህዝብ እስራኤል ደድሕሪኡ ንምድረ በዳ ወጽኡ ኢሉ بحر ساغيروم دما املاخم كم زساغرم ريوم سبها زتسبها نو እግዚአብሔር መስገኑ ዝተመስገነ ኢሉ እንታይ ዝብል ማለት ሙሴ ሓፍታሮን ዘጻት ክትሪዎ ተኸለም ምዕራፍ 3 ምዕራፍ 4 እዚ ትሪዎ ማለት ክጅምርን ከሎት ሙሴ ማለት ሕጂ ኣብቲ ምዕራፍ 14 ክትሪዎ ከለኹም ሙሴ ዝወጽሉ ግዜ ማርያም ከይተረፈት ካብ ካህናት ከበሮ መንጢላ ዘለለት ይብል ንምንታይ መንፈስ ቅዱስ ሙሴ ስለዝነበረ ማለት ስለዚህ ዚም ኩሎም ሐዋርያት ወይ ነቢያት ንብሎም ዘለና ብስብከቶምን በካይዶምን ንዓለምን እግዚአብሔርን አናፊቆም ለመንግስተ ሰማያት ዝወስድዮም ኣብ ምስልምና ግን
it is not religion ዘይኮነ እንታይ ዝበሃል ከም religion ኮይኑ ድማ political religion ዝበሃል ምንቅስቃስ እዩ ፖለቲካዊ ምንቅስቃስ ግን ሃይማኖት የብሉም ንኸይበሃል መሐመድ ነቢ ዝጽሓፈ ወይ ዘተረፈ እንዳበሉ ዘምጽኦ እዩ ንስኻ እንታይ እንድሕር ተባሂሉ እቲ ዝጽሕፎ ዘለው እቲ ቀዳማይ ጂሃዲስት ብሰለስተ ዓይነት ወራር እዮም ዝኸዱ ሙስሊም መጀመርያ ዓቕምኻ ስጋብ ተዳብር እንሆ ገንዘብ ምእካብ ዝብል እዩ ካልኣይ ድማ ወራር ማህፀን ዝብሎ እዩ ንጓል ኣንስተይቲ እንዳታለልካ እንዳወለድካ ምኻድ ሳልሳይ ግን ግዜ ብዝረኸብካሉ ግዜ ነቶም ሰባት ንሶም ብገንዘብ ዓቕሚ እንድሕር ክድልቦም ዘይክኢልካ ግዜ ብዝረኸብካሉ ግዜ ግን በኻራ ጌርካ ተሳሃሎም እዩ ዝብል ማለት እዚ ሕጂ ሃይማኖት ክኸውን ኣይክእልኒ እግዚኣብሔር ንፍጡሩ በዚ ዘመን ጨኪኑሉ ይፈልጥኒ ነቢያት ሰዲዱ ንንስሓ እንታይ ኣብዩ ድማ መዓቱ ክሰድድ ነቢይ ቀዲሙ ንጥፍኣቶም እዩ ዝዛረብ ንኣብነት ባቢሎን ዝነበሩ ህዝቢ ክንርኢ ከለና መጽሓፍ ቅዱስ ክፍኣት ነይርዎም እዩ ግደፉ ክብሎም ከለካ ኣብዩ ከለዉ ኣብ መጨረሻ ግን ነቲ ጻድቕ ጥራይ ኣትሪፉ ነቶም ሓጥኣን ብእሳትን ዲንን ገይሩ ከጥፎም ከሎ ንርኢ ኣብ ዘመነ ሰብዓ ትካት ድማ ንኑህ ሰዲዱ ንኑህን ቤተሰቡን ግን ብጽድቂ ስለ ዝመልኡ ብመርከብ ገይሩ ከውፅኦም ከሎ ንርኢ ኣብዚ ግን ከምኡ ዝበሃል የለን እምቢ ዝበለካ ብኻራ ጌርካ ተሳሃሎ እዩ እዚ እንድሕር ኮይኑ እግዚኣብሔር ብባህሪኡ ጨካን ንፍጥረቱ ድማ ክንድኡ ደም ዝደለ ኣይኮነን እንታይ ደኣ ሓደ እኳ ክጠፋ ኣይደልየን ብምባል ካብ ሰማያት ወሪዱ ብመልዕልቲ መስቀል ንባዕሉ ተገሪፉ ንቀራንዮ መስቀል ፀውዕና ንሱ እዩ ስለዚ እስልምና ኣብ ዓድና ዝገበርዎ ኣሎ ዲን ተልኩኒ ምናልባት መጽሓፍ ቅዱስና ስለ እስልምና ዝዛረበ ቃላት ስለ ዘሎ ክንገልጾ ንኽእልና እስልምና ኣብ ዓድና ዝገበሮ እንድሕር ሃልዩ ግን ወሎ ንኣብነት ኣግራይ መሓመድ ክንሪኦ ከለና መጽሓፍቲ ብምጥፋእ ካህናት ብምሕራድ ዝነበረ ቤተ ክርስቲያናት ብምቅጻል ብዙሕ ኣብ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ምሰኣሰሩ ኣለኩም ስለዚ ንሱ ጥራይ ኣይኮነን ማለት እዩ ካብቲ ሽዑ ግዜ ድማ እዚ መጽሓፍቲ እዚ ክጠፋእ ኣለዎ ኢሎም ኣብ ሜካ ቀቢሮሞ ዝነብሩ ተኣምረ የሱስ ተኣምረ ማርያም ዝበሃል ዝዓበየ ዝነበረ ኣሎ እንደኹም ሰብ ካብ ተኣምረ የሱስ ዝወሰድዎ ኮይ እቲ መጽሓፍ ትሪእዎ ዘለኹም ኣቐዲሞም ተኣምረ ማርያም ክወስዱ ከለዉ እንታይ ዝብል ማለት ጎይታናን መድሓኒና የሱስ ክርስቶስ ንእሽቶ ከሎ ብጭቃ ገይሩ ኣዕዋፍ ሰርሐ ዝብል ኣብ ተኣምረ የሱስ ኢኹም ትረኽቦ ኣብ ካልእ መጽሓፍ ኣይትረኽቦን ኣብኣ ኻ ትጸንሐኩም ማለት ስለምንታይ እንድሕር ተባሂሉ እዚ መጽሓፍቶም ኩሉ ግዜ ሃይብሪዳይዝድ እዩ ካብ መጽሓፍ ቅዱስ ዘድልዮም ዝወስዱ እዮም ስለዚ እስልምና ኣብ ቤተ ክርስቲያንና ንዝገበርዎ ሕማቕ ታሪክ እንተሃልዩ እዚ ሕጂ እውን ከለዉ ዘየለዉ ከይኮነን ኣብ ትግራይ ኣለዉ ንመንሹ ክትወፅእ ከለኻ ኣብ ኤርትራ እውን ሕጂ እዚ ህዝባዊ ግንባር ምስ መፀዳ ፈሪሖም እምበር ነዚ ንበዓል ዓራርብ ዘውርድ ንበዓል ገለ ሃገርን ኣግራን ብሓፈሻ ማለት እዩ ብልዕትዮም ዝቐርፅዎ ስለዚ በዚ ብምግባር ዝኸድዎ ዝነበረ እዩ ሕጂ ግን ኣብቲ ዝነበረሉ ሃገሬ ተባሂሉ ዝፅዋዕ ዓለት ቦታ ሃገሬ ተባሂሉ ዝፅዋዕ ኣብ ሳሓል እዎ ሕጂሲ ስጋዕ ከምኡ ዝግበር ዝነበረ እዩ በዚ መሰረት ግን ኣብ ሰዓት እዚ ብዓይኒ ሓቂ መፂኻ እቲ ሰብ እውን እንዳለበመ ስለ ዝኸይድ ንምንታይ ከምዚ ይገብር ዝብል ተወለዶ እንዳተምሃረ ምስ መፀ ሃይማኖት ከምኡ እንተበለዋላስ ንምንታይ ንቐትሎም ተደልዩ ረቢ ይቐትሎም እንዲ ዝብሉ ገለ ለውሃት ሰባት ምስተሱ ዝቕበሎም ስለ ዝሰኣን እዮም ኣብ ሰዓት እዚ ከንታይ እቶም ፅቢቶም እንድሕር ተባሂሉ እዚ ህዝቢ ኦርቶዶክስ ዝነበረ እንዳተሰደደ እንዳወፀ ይኸይድ ስለ ዘሎ ሕጂ እውን ማለት እዩ ካብ ሊብያ ጨውዮም ንስዑድያ ዘእትኸቦም የሎም ድዮም ኣለዉ እኮ ህፃናት ማለት ደቂ ኣንስትዮ ወሲዶም ሙስሊም ኮይኖም ኣብ ምድረ በዳ ዝወልዳ መለየን ኣለዋ መይተን እንዴ እንዳዘን ኩለን ካብ ሓማሴን ዝወፃ ድሃይ እንዳበልኩም ትልጥፎን ዘለኹም ብሱዳን ተራእያ ትብሎን ዘለኹም ማእስደ መይተን ኣለዋ እንደፈቐዶ ምድረ በዳ ይወልዳ ወሲዶም ኣብ ምድረ በዳ የውልድዎን እሞ ድሕሪኡ እንታይ እቲ ፕሮግራሞም እንተልኩምኒ በቲ ዝነበረ ምድሪ ዴኻ ምድሪ ሓበሻ እዩ ተባሂሉ ጨካንን ጂሃዲዝም ተማሂሮም ክኸዱ ካልኣይ ድማ ውሕዳት ዳኣሎ እምበር ዝተወሰዱ ንስዑድ ዓረብ እውን ኣለዉ ኣብ ፀልማት ኮይኖም እንዳተምሃሩ ዝዓበዩ ማለት እዩ እዚ ከዓ ጂሃዲስት ሒዞም ንኤርትራ ክኣትዉ ተባሂሉ መዓት ኣለዉ ብትርኩ ዝምወሉ ማለት እዩ እዚ ሓሶት ኣይኮነን ባዕልኹምን በጫቕ ይብለኩም ያህል ሓደ ግዜ ክትዛረቡ ከለኹም ስለዚ ማዕረኽ እንደዚ ፕሮግራም ከም ዘለኩም ንፈልጥ ኢና ግን እቲ ብደም ሰረታ ክርስቶስ ቤተክርስትያን ወላ ሓንቲ ስለ ዘይትኸውን ፍሒ ወይ ሕማቕ ናብ ካልአይቲ ሕቶይ ከኣቴ ምስ ሙሉእ ኣኽብሮት ይሕዋት ኣብዚ ገዛ ዘለኹም ስጋብ ሕጂ ሲ ሰብዓ ቁርኣን ኢየሱስ ክርስቶስ ዝብል ተፃሒፉሎ ድዩ ወይ ይጠቕሶ ድዩ ተሰቂሉ ይጠቕሶ ድዩ ተሰቂሉ ዝብል እንድሕር ኮንካ ኦፍኮርስ ከም ተሰቕለ ቃል በቃሉ ዝዛረብ ኣሎ ስለዚ እንታይ ተባሂሉ ኣብ ቁርኣን ኣሎ ኣብ ቁርኣን
قدامي كنا أب سورة المريم هذا النبي استنبأ كخون نوري كونسيكنس بقدم تختل له أبتي سورة المريم عرف عصر شعات زرانة بقدامي انتهي زبل نيرون هري لكم ني نا زبل دول معلت له زمت له معلت له زت السؤال له معلت له سؤال له قدم سبي ولد يموت يتنس مخالو قال بقال تزاري بله انت زخون نير جن زبل دول زعرق له ما مسي زمت له زبل صحيح مخانا نيرو ስለዚህ ሆነ ቃል በቃሉ ጎይታናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ሙሉ በሙሉ ተታሪክ ቋተ ዘይኮነ ኣብ ቁርአን ምዕራፍ 19 ዘላ ቃል መይት ይብል ከምዝ ተሰቀለ ከምዝ ሓረሞ ከምዝ ተገረፈ ጎይታ ይቅረበለሎም ከምዝ በለ ድማ ዘቃል ዚያሪ ማለት ኣብ ሪያድ አልሳሊሃን ዝበሃል መጽሐፍ ምዕራፍ 36 ከምዚ ዝብል ቃል ኣሎ ሕጂ ይሕስቡኩም እዮም ዘለው ሙስሊም በር ተሰቂሉ ተገሪፉ ተሓሪሙ ዝብል ቁርአን ቃል በቃሉ ለኩም هذا مجمرة كاتا سورة المريم زبل زلار يخمال لهم نسم قد يسلبه يبلو يعذبه أي سقالون أي حرمون يبلو لبوا بقول مالتي أنا حاسين تقولين قال بقال يا خم بقولكم مالتي بزون كفي تغريكم قد انتي زبل مالتي I can tell recall as I am seen the messenger of Allah no بلك برأي رأي محمد يزارب زلو مالتي resembling one of the prophet was people scattered him and shed his blood. هذا دم خفص كله while he wiped blood from his face. دم دم بقص عند تنصف خورد كله. He said, "Oh Allah, forgive my people because they certainly do not know." زبلون زقبرون أفلتنما أو قيتا يقرأ يبللهم كبل كله رأخ وإزبل. الزين هلكم خينو أتيا قرآنكم تنهم. حسوت كيت مسلكم زيات ريواز لهم يا أنا يوسخ كلها عينك كلها مالتي زيات ريواز لهم حكي رياض الصالحان سلازي يسوع كريستوس هاي تسألن زبلكم تعاليهم يحسوكم عليه كم غيرهم يمزت تعالوا مالتي سلاز خونه أنا قال بقالا نزي مسحفون أريكم عليه سلازي كم زسقال ندهر تزاريبو كم زولد توليد رينا لنا كم زسقال إنه كم استجرفون رينا لنا دومن دالتن صفصفة يزبل مالتي نزي عدم ما مرجع هناكم مسحف قدس وانجيل لوقاس إسران سلسان 4 دما إنه تم زهار موز نبرون دار عيدما قويتا زبلون زقبرون يفلتنمو أو أبوي يقرب للمين يسأل يزبل زي قويتا زبلي سلازي بس سلازخونه نزيو مسحف قدس تسقيلو 5 ساي ينقر قرآنون كم زتشفشفه كم زموت النهر تزاري بخينو سلازي مسلمنا زمهرهم زلو يحسوا يم زلو أتم مشايخ يحسوا له تقرأني زبلكم ديهم كتسمع زقباكم تشخ أزين عاهم يزملكات مالي سلاز بس سلاز خونه كم تسأله قال بقالو أبا نجيراتكم على مالتي سلازي زي بنصر يا نقرأكم زلوا مالتي بحثر بلس زيادة ثانك يو تا خاليتي حتى تاساسيت حتى قدمي نابتا خاليتي حتى يمتا وي كلت حتى مس اجيرك حتى كا يخبدك ولا تستقمي يقولوا ما شجر يقولوا اوكي قد خاليتي حتى خفتي بوش تسيدات ندلا اب اسلمنا زبل عن زي بلا عن سقا قالو دي اوكي زياتا قداميت حتى يا او قداميت حتى يا خاليتي حتى لاتني اجد داسيت حتى يا زيها بزعبه محمد تجلس حتى يا اوكي لعيشة والشعات عامة كلا محمد تمرعوا نسخة ودي 54 عامة نيرو والشدشتين ولا رنتاي شعات غيركم لمبر أو حراي بسبنة تمرعوا يبل أبصورة كلتيميتن سوسان شمونتني يا زلاتا صحفت مسلني كالخات وسخيت كالاتا أب سورة 533 كالا سلازي محمد سلمنتاي نبي تخون كاسي كم غيركا نقال شعت قال شو دش عمد ولا قال شعت عمسي قلع مش متجبر زي مساسي كس تجبر تخ بين واز نبي از نبي حق نبي مالدي تاب ناقبر تاب دامو مازن تاب حقي تاب غيرما انت يريق لكم دايرو اسرحنا تاب نبي مالك فريها እግዚአብሔር ዘሎ ምስ እግዚአብሔር ፊት ንፊት ዝዛረብ ሰብ
هذا مجمريا نبي انتزخون نيرو سبيت خلاتون سبيت خدلي أي خير ندي بعرف شاد ما محمد قال شدشت عامة اندحر أنا عاتم مرعوا سجاب قال شعات عامة أبو سنحوا قال ملز بلالو محمد سي أنا نبي حكي فتونا أسقولنا مالتي نجمل زي قد فس قال شعات عامة مسودك إسحاق لا قد فقال شدشت عامة قد فهذا مسلك ثلاثة عامة صغيرة حلوة نيرو تبلسي محمد حدا ولف زمت نيروي كم زبالكم مس جمل كميلي رخاب كم زنبرة مصحف قدس جيرة أريكم على لغو ولا مصحفتنا زمسكرو مالتي مصحفت بيت كريستيان أرثوذكس سلام محمد زارو مصحفت كله سلا زي تحتتكم بر سلازي لازم زارو مصحفت نحرالي محمد سجاب قال تشعت عامة تخون كتصبي لكم هاي تحسب نمو خان قال يترفسي ولا عاد سلمنا نقال تشعت عامة يقد في زبل شخ أنا أيامني كمان تقولكم إني سبيت بزي بالله كمان بحق غيركم تراخبوا ندابله خلوا كوكمبر مالسي برجع غيركم تراخبوا ندابله خلوا قال إن استيت تخيناهم كم زين دهر زبل كوينو بنفسكو تعيمانو القرآن تزحف لزي يا بريتا of course فتوى زبال سمعوا نقرأكم كاب قرآن العالم فتوى زبال مصحفين زقبلوا أنا لا بلك قرآن هيتبل هجيت كل سب ولا خبز زبل مالدي فتوى مالدي ما فتحها بير ويدما بليك أونت تترجمه زي تغكل نابلك تخرب مصحف قدس بحري ترجمه وانجيلين عها تخزب لك سلز بزي مصحف كا فتوى زبل مصحفهم كا عم بيقولكم يا قدامي مالدي سلمت عن هرتبايلهم متشك خميجر أنت زبال مس بحيق أبعد كخميجر كاترخب مسكوكم بر كميجر كاترخب زيت جير كقربت كميجر كاترخب إن حرز بالكوينو بمسرته محمد كم نبي كونن ناي كم سبعة كمان personality أينورن قال شدشت عامة عقل نحر قال شعات عامة نحر كم زقبر كوينو ما إن نبي كم خجبر هيكلني زابير كان أملاك هيكونن عجبون قبله يخلني ري نتي أدم كفترة خلا نهوان كفترة خلا قال عصرت حمش عامة جيري فتير له سلازي إذا نبرة كانه ولا بزموت ولا بزترفه إذا خبر زبالي سلازي بزي مسرة سلازي خناه أنتو قرآن زبلا زلوا تخكليو نسخاتكم مسيحهم كتتقابق وقنا يتخولن ما نساء قال شدشت عامة سلازي نبرت بامبلا تتقاوت نبرت كويس بالمالي toys she was playing with toys دحريو كوس داخل له كمان زت أوتا كم زبلا يمسيلو أمبر بيشنكت توحيتي عتنبر نيرا قال شدشت عامة هذا ما أنا زي كفتت ارتيع كم زي جيران هردا غير راخبها اللي قينو نعم أنت يسمعها ده بحاول نتابع 100 جبرة سلز تزنبرة كانة يزري كامبر ششت بلانا سلز تزنبرة كانة يزري كهجي هذا النبي قينو أما صحاب قدس كندو كانة زلوا يلن كلا إتا كندي مسرت زلوا نخلات نابون أقداس زي لزا حتى مالتي أبو سلمنا زبلا زي بلا أنت يالو ولا أنت يلن ولا سقاسبي بلاي ولا حنتي أم مسلمنا زي بلا يلن حسب ما غيت بلع لك أصنع نحر حميم كخمزي لك أزبلع تسين كاكم كتبلع خاص بلا بتفاتوات يصنع كا ها انقر عبايت بلع لك أصنع أبتفاتوا أزبلك نحر كمزي كوينو كن أقرأ تراين من مدهانة غيرها بلع يبيل يصنع كا سلازي أنا قال بقالو كم بقولكم كله أبتي على خرط بزبال مصحفهم نبعلو قدم هجي مالتي نحر سجا سب زفكر كوينو سجا سب زفكر تخوينو سجا أنسى سايخلك لك على مسلوك هاي خلكلن سلز بس سلز غني أنا أبز زنب بقولكم مريوة شعو نعي ونجل غير كانت بلو مالتين أوكي إذا عم مسلمنا دي زلو سقاب كتبلع سي يعني لو دي مردع بيخن زيان أنا مديا ولا سي مسجبت فكون الليلي يغريتا نو هجي انت يالو نحنا نبلوكو كتي مصحفهم زصاني حكا يا خاتم بقولهم بر نخالت تبلو مخنيات يبلكان سقاسب كوامو سقاسب سي كم بامباير بولعوك عزل اندلا أنا بلك الله أنا يكون كنت صحيفة كل مسلمنا ولا أزيل بعلي أمن لي تردي خان سقاسب كم تبلع عامو وكرم يجي مسايك كاتع كله هيكون نيلو تخاتعي دهري حال الشيخ مسيو يبليو ما سيبل كونديشنال لو يبل مالتي دهر دا قمي خاص أنا هكا نو كاب إمام عليك تراح أيو خنبر سقاسب كتبلع خازبل قال بقالو تصحيفون رغبينا سلازي زبلا دلغا إفريم سقاسب سي يبلع تبلن لغا تأمي خاسي سقاسب انتساقات ولا عارك خاص حريف كاب لعيات بلن لغا يفعول كورس بلك أنا حسيكم كون مصحفهم زبلا إذا نقرأ كذا لهم بر أنا نحر حسيكم إنه عين تاي تغمن انت أي بتتغسي من تايك الروح والغد أوكي تفسير القرطبي بزبل أب كان أي حتى مصحفهم قد 85 لكم سلازي أبتي تفسير القرطبي بزبل زلوا مصحف
ابو كترخبو تخليهم ولا داونلود كتقبروا ترليهم تفسير القرطبي ازو ما عندنا زلو فولتو نز مستيزي سبس كم زبلا تم مشايخ فولتو فولتو ولا حارس ስለዚህ ንሕና ንፈልጦ ሓሰማ ይብላዕ ገለ ይብላዕ ከማን ቤተ ክርስቲያንና ቤተ መቅደስ ኣይኣትን እዩ ወላ እንኳ ንሱ ስላማይ ዝሓረዶ እንድሕር በሊዑ ኣይቆርብን ይባላ ስለዚ ንሕና ግን ንብሎ ዘለና እንታይ እዩ ምናልባት ነቶም ሙስሊም ለዋሃት ንዓኹም ሕማቕ መርድእ ክኾነኩም ይኽእል እዩ ወይ ዝውንጅለኩም ዘለኹ ክመስለኩም ይኽእል እዩ ኣብታ ተስፊር አልቁርጡቢ ትብል ዘላ ምዕራፍ 85 ግን ይቕሬታ ገጽ 85 ካልኣይ ሕታም ቁርጡቢ ዝበሃል ዘሎ ኣብኣ ግን ቃል በቃላ ከም ትብላዕ ተዛሪቡሎ ማለት እዩ ስለዚ በስ ስለዝኾነ ጽኑሕ ምናልባት ኣብዚ እንተላሉ ዝብል ዘሎ እንታይ ስካነር ወዘተረፈ ማለት ፒዲኤፍ አውሪድኩም ክትሪእዎ ተደሊኹም ቅድሚ ጅውን እኮ አንቢበልኩም እየ ማለት እዩ ምናልባት ስክሪን ሻት ዝገበርኮ ክርስ ስለዝደለኸ እምበር ኦኬ እንዴት መጽሐፎም እዚ መጽሐፎም እዚ ተስፊር እንሕመናባኹም ገጽ ክገብረልኩም እዚኣ ኸ ድልትኩም እዚኣ ኸ 200 ትብፅሕዋ ታብታብ ሕዋት በጃኹም ዲያም ታብታብ እንዳገበርና ራይ እዚኣ ትሪእዋ ዘለኹም ተፍሲር አልቁርጡቢ ትብል መጽሓፍ እያ ቮሊም 2 ኣብዚኣ ቮሊም 2 ምስ ከድኩም ገጽ 85 ክኸፍተልኩም እያ ሓንሳ ጽንሑ ማለት እዩ ገጽ 85 ታፍሬም ሓዊ ክንደይ ክትቀኒዕ ኢኻ ከምዚኣ ኢልካ ትርእየና ኣለኻ ሕጂ ንምንታይ እዩ ንሕና ሕጂ ቶም ሙስሊም ምሳና ዝዓበዩ ከምዚ ንውንጅሎም ዘለና ዝመስሎም ኣሎ ኦኬ ሶሪ ሳሚ ኣብ መንጎ ከይኣትወኩና መልእኽተይ ደኸመሓላልፍ ሳሚ ሓዊ ዜና ክበካ ዓቕል ግበር ኣነ ኮነ ገይረኩም ኣነ ኤፍሬም ከይወድእ ንምንታይ ንዕድል ሂቦኩም ሓደ ሰብ ካብ ኣነ ክሰርሕ ከለኹ ሓደ ሰብ ክሕግዘ እዚ ከዓ ነብሰይን ንነብሲ ኩላህና ዘለና ከዓ በረከት ንኽንረክብ ክንሕግዞኩም ኢና ነቶም ሓደ ግን ሓደ እየ ዝሕግዝ ስለዚ ስጋብ ኤፍሬም ዝውድእ ኣብ ሕቶታት ስጋብ ንበፅሕ ኣነ ዝሓቶ ዘለኹ ሕቶይ ስጋብ ዘይወዳኹ ሓደ ሰብ ኣብ መንጎ ከይኣቱ ፕሊስ ምስ ሙሉእ ኣኽብሮት ኣሕዋት እየ ማዕረይ ሕቶ ዘለኩም ሰባት ክትህልዎ ትኽእሉ ኢኹም ተዳለዉ ግን سرعة 85 ብጣዕሚ ግን ትገርመካሲ ስጋ ሰብ ይበልዑ ስጋ ሰብ እኔን ኣንም ኣቦይ ኦኬ ኣሚንካስ ምስኡ ክድቅሳ ይትኽእልኒ ከምሳ ዝኾነ ምስላማይ ማለት እኮ ከቢድ እኮ እዚ ኦኬ እዚኣ መጽሓፍ ሕጂ كمبولكم إني أبتا ساينس قبل الله زلخو دحر ريوايكم تمزي if someone his dire need finds caron pork and human flesh he may eat them carry on هجي حسما يبلعني مزولهم حكيلو حسما يبلعني حرامي خبلو تسمعوا مالهم أب تفسير القرطبي جن أبتي معرف كل تزلو كمزيبل if someone who is dire need finds caron ይብላሎ pork and human flesh he may eat human flesh ይዝብለካ ዘሎ ረዲኻኒ ክጅምር እንከሎ ነዚያ ጽንሕ መኸሪያኩም ከምዚ ወንጀልና ከይመስለኩም ማለት እዩ ኦኬ ያ ትሪዋ ኣለኹም እግዚአብሔር መስገን ብሪን እዚኣ ትሪዋ ኣለኹም ሓቀይ ኣብዚያ ላዕሊ ዘላ ኣብዚያ ዘላ ጽሕፍቲ ትሪዋ ኣለኹም ማለት ኣልግብ ከብለልኩም እየ if someone he is ተመልከቱ he is dire need finds caron ንሕርዳ ተሸጊሩ ኮይኑ he can eat pork human flesh he may eat the carrion ይብላሎ ሕጂቲ ከምብቦ መታን ክጥዕመልኩም ኢለ እምበር ትገጽ ይበኩም ኣለኹ ስክሪንሻት እውን ክበኩም ይኽእል እየ ስለዚ በዚ መሰረት ብምግባር ነቶም ሙስሊም ኣሕዋትና ንውንጅለኩም ኣይኮናን ዘለና ሕጂ ኣብ ከመይ ኮንዲሽን ክትበልዕ ኣለካ እንተጠሚኻ ተሸጊርካ ዝብላዕ እንተሲኢንካ እዩ ዝብል ዘሎ ዝብላዕ ተሲኢንካ ሜትካ መንግስተ ሰማያት ዘይተኣቱ ምክንያቱ እስልምና የጸድቕ እንድሕር ኮይኑ እዚ ኣኻል ዶ ይኮነን ስለዚ ብዚኣ እንታይ ዝብል if someone who is ብውሽጢ ሪፖርት ክብሉ ፀንሑ ሰለስተ ሰባት ዓፅየኩም ብሎግ ገይረኩም ኣለኹ እያ ሕጂ እውን እዝኒ እንተልይኩም ስምዑ
قص انت اللي اقبلكم دلي اكن مصحفتكم اندحر زيد لكم دليهم طيب بيو بايزو انا ريبورت غيركم من እግዚአብሔር አፈው ተዓብሶ ይትኮልهم نعاي ولا حنتي كل عام ريبورت ስለዝግበር ምንም ዘገድሰኒ ይኮነን ታብዙ ወልዕሰት ይብለይ انا كنت اقبلكم دلي اندحر زيد لكم تمصحفتكم غحفو وين ميكاملسو اندحر دا مصحفتكم كاين ግን ولا انا لكم كاين مدهانيت كتبلعو خلخا ايطعمونيو مدهانيت ስለዝበሉخا ايطعمونيو እዚ ድማ መድሃኒትኩም እዩ مصحفكم يو أنببوا أمه أنا إلكم كخام مسلم مخان إرتراو مخان يحشكم كيلو هايمان الزيبول إرتراو مخان يحشكم إرتراوي هيماني تبهر لوا اسلمنا وقرآن قد هيماني تزبهر يبولون أنا يكون كنت صحيفة لكم زي مصحف زي بقزع مسجدكم صنحة بقزع نهاتكم زخونة بقزع مشايخكم بقزع نبياتكم صحافوي نعايكم من حاف تبلو وين ساميكم من ريبورت تقبروا مالتي ስለዚህ በዚህ መሰረት ስለሆነ እታ ትብል ዘላ ግን if someone who is dire needs ይብዙላሎ friends caron finds caron pork and human flesh he may eat the caron because it is lawful for him in the one situation እዚ ሓላል እዩ ከመይ ኣብ ዝኾነልይ ሓላል ንዝብል ግን ከመይ ኣብ ዝኾነልይ ሓላል ይብልሞ wherever pork and human flesh never are and so is better so go for the leisure of prohibition. So similarly, if someone is forced to have sexual intercourse with either his sister or animal or unrelated woman, he should choose the unrelated woman. كم تتبلكم زلو نو اندحرا سكس كقبر دلي خمان تتدلي حفتن تهاليو مساع الراغب خيري مسقوال كامل رخاب زفكة داف قرآن سقاط المبلع زفكة of course أتا أنا حلارك زي ست قرآن تتفطوا كل صبغيو أب قرآن مخنقركا نابنت ساميل كوينكا نبيات بعالت بيتكا كام نبيت وصاي زولركا قوال انتهاليا حلالي ختمرعوا كاقوال زولركا بوش منت زولركا انتخنكا كتمرعوا حلالي نتا قوالي سقع مسقوالو زراخا of course أنا حسد أيكون كنت نقرأكم زلوا أنت ويكون إيه ما نتا قوالي نتا قوالي نصايت قبرن لك الله القرآن زوج النسيب لك الله حسد أيكونن هجز بزلو مسكين مسلم ودعادنا ولا عند قرآن يفلتني كمتي نع توهادو أتفلتني الله أكبر شهد الله إلا الله بل زبلو زلو أنا ولا خايف ولا تقدم قرآن أرثركس مخان حشني منهم كسرتنا يقولون أزي حسوتي تقولون تخونكم مسقالو تراخب النبي كفاية بللكم بعليهم سألكم ها تلازي أزي زبلكم زلو نابتي كن بس خلنا قلنا زبل مالتي أبزي زبلو زلو أتي زبلو زلو if someone is forced to have sexual intercourse with either his sister or unrelated woman unrelated imrس this is أنت زبلكم زلو قديتها خوينو حفتها وإذا حفتها نحد أنت راخب إلى خارج غير حردك زبلو كم حفتها نتحنت مرس إبل ندحر ولا حنت مرات زي اللجن ولا مسلم أبزي بلخ مرعاف كده يقربكم سلازي نبتي سجاجن كنا أدخلنا أنت يزول مالتي أنت يزول نو عبرها أبزل خالو سنح أنت يزول our scholar said that أحمد ابن حنبل and Daud تملكته ابن البانت بالن Daud related that the evidence of Ahmed is the word of the prophet أحمد استزاربه ناي نبي محمد قاليو breaking the bones of corpse is like breaking them when the person is alive. بهوت خمسة لغة عظم خمسة لغة. الشافعي بالمالت. الشافعي زبال مصحفهم. الشافعي says that he should. It is not permitted to kill دليما because his life is respected. كاب إمامات كاقل نقستات تخوينهم تقاتل كايو. هوتهم زي تخبريو. نعون كوميتك بغيري تملكتو. كاف سقوم كيبلعو خاب حوم نتسقى خالقن كبلعو خلو مالتي انت يبل his life is respected or a Muslim or a captive because he is someone else's property if he is from the abode of a war حدا اب زمارخ كاين تخوينو ወይ ድማ ሰራሕተኛ ካንተ ነይሩ ግን እንታይ ዝብሎ ማሕሻን fornicator it is permitted to kill him and to eat his flesh اندحر دا زي كوينو كاب زرع عليت كانت زي كوينو ماريح كانت مصيخايو سراحتنيا خا تصنيحو كن حريركا سغو ختبلعو
permitted ይብለኩም ማለት ስለዚህ ዝበለ መኒ ቁርአን ጥቅስና ገበርካ ጭብጥ እንዲዝብ ዘለው ጭብጥ ሉለው እንዲም ጥቅስና ነገር ከብኪ ንግረካኮ ሰማሐ ወይ ጭብጢ እዚ መጽሐፍኩም እንዲዩ እዚ እንዲት መጽሐፍኩም ጭብጥ ጥራይ ዘይኮነ ስት መጽሐፍ ትሪዮ ዘለኹም ማለት እዩ ለኩም ኣብዚ it is permitted to kill ይብለካሎ and his flash okay አድነ ለኩም ትፍላሽ ዝብል ሽግሬ ብሉ እንኳ አነ ስክሪንሻት ገይረ ክሰደልካ ኸለ ኣብቲ ቆሪጽኩም ተውርዶ ኣብ ክትልጥፎ ትኽእሉ ስለዚህ ዝብሙሉ መስሊ ኣምኑ ልዮም ዋላቲ ኦዚልውን ቅድሚ ሕጂ ስጋ ሰብ እንድሕር ይብላዕ ኮይኑ ሲን ምንታይ ስጋ ዓሰማ ይብላዕ ኒልካ ሓሰማ ከም ትብላዕ የርእየኩም ኣለሁ ሃከዶ ሓሰማ ይትብላዕ ይብል ፀኒሕሞ መጀመርያታ መጽሓፍ እዚኣ ክጅምር ከላ ትርጓሜ ወንጌል ማለት እንዲናቶም ተፍሲር ዝብልዎ ንሶም ትርጓሜ ማለት እዩ ንዘይተረድኦ እንተሃልዩ ነቶም ዝነበሩ ካብ ነቢ ኣትሒዙ ዝተርጎመሎም it is dire to feed ካሮን pork and human flesh ይብለካ ኣሎ human flesh ሓደ ስጋ ሰብ ማለት እዩ pork ወዘተረፈ ዘሎ ስጋ ክትበልዕ ትኽእል ኢኻ ስለዚ ኣብ ኩናት ድማ ንሕር ኣማሪኽካ ይሃለኻ ካብቲ ሰላማይ ተሓርድ ካብቶም ዝማረኽካ ማሓሪድካ ብላዕ ዝብል ንሕር ኮይኑ ዝብይ ብላዕ እዩ ኣድጊ ብላዕ እዩ ዕንቅርቢት ትብላዕ ተመን ይብላዕ እንኳን ስጋ ሰብ እውን ይብላዕ ማለት እዩ ስለዚ በስ ስለዝኾነ እንድሕር ደሊኹም ከዓ እንድሕር ደሊኹም ማለት እዩ ፀንሑ ሓንሳብ ብናቶም ነቢያት ዝተዛረቦ እንድሕር ደሊኹም ብትምህርቶም ድማ اوكي نعم سرامو كالاساسي تحطوا لكم ስለዚህ ንሳቶም ባዕሎም ቶም ነቢያት ዝጽሕፍዎ እንድሕር ኢኹም ኮይንኩም ድማ እንታይ ዝብል ማለት አንደር ዋን ኮንዲሽን ኢሎም ኣብቲ ዩቲዩብ ክትሰድዎ ከለኹም ብምሎም ምናልባት ዩቲዩብ ምስ ገበርና ያበስ ሰምዕ እንታይ ከይብለኩም ማለት ነዚ እዩ ስለዚ ኣብቲ ናተይ እውን ኣለኩም እኮ ቅድሚ ሕጂ ቅድሚ ዓመት ኣቢሉ ምሳይ ክራኸብ ከሎ ዝመለስኩሉ መልሲ ማለት ስለዚ ነዚ ኣይኽብለካ ደልየ እቲ ኣይብላዕን ዘይብላዕ ክትብል እንድሕር ኮንካ ስሳሚ ካብ ሰብ ንላዕሊ ምብላዕ ዝኽፍእ ኣብ ዓለም የለን እንቅርዖ ምብላዕ ዳ እንታይ ኣለዎ ዘይብላዕ እንታይ ኣለዎ እንተልጋንሲ እንታይ መኽብለካ እንደ እምኒ ምቁርጣም ኣብዮም ክገድፎ እንተኮይኖም እምበር ስጋ ሰብ ምብላዕ እንዳፈቐደ ከሎ እንታይ ኣይብላዕን ኢልካ ኢኻ ክትዛረብ ማለት እዩ ስለዚ ዘይብላዕ ኣብ ስጋ ሙስሊም ወላ ሓደ የለን ታትሲ ስለዚ እታ መልሲ እታ መፅሓፍ ካ ተፍሲር አልኹርጥቢ ቮሊዩም 2 ኣብ ዓድና ዋላ ኣንበጣ ረጊፎም ይበልዑ ነይሮም ኣብ ዓድና ዋላ ኣንበጣ በጣም ጨዋታ ሁሉ ሰለም ይበልዑ እዚ በጣ ግድፎም በጣ ዳ ይበልዑ ስለዚ እንደ ተኸሪኻ ናብ ሕቶ ኦኬ ይቕፅል ኣለኹ ኣብ ኦርቶዶክስ መጽሓፍ ቅዱስ ብዛዕባ መሐመድ ይዛረብ ዶ መጽሓፍና መጽሓፍ ቅዱስና ማለት እዩ ኣብ ኦርቶዶክስ ዘለዎ መጽሓፍቲ ዶ እወ ብዛዕባ መሐመድ ሲ ይዛረቡ ዶ ወ ዜና ስላሴ ብዛዕባኦም ይዛረብ እዩ መጽሐፍ አቡነ ሰላማ ተአምር ይዛረቢው አነ እጂ ጽንፈ ከምጽልኩም አባ ሰላማ ዛረቢው ከሳተ ብርሃን ገድለ አቡነ ሰላማ ዝተጻፈሉ ማለት እጂ እንታይ ዝብል እንድሕር ተሃቢሉ ኣብዚ ከ14 መጽሐፍቲ ስለዚ ተዛረበሎ መጀመርያ እስልምና ንምንታይ ናብ ምድረ ጋዚት መጽዮም ንዝብል መልስ ክምልስ እንከሎ ድርሳነ ጽዮን ስለ ቡና ክዛረብ እንከሎ ጠቂስዎም ይኸይድ እዩ መጀመርያ ኣብ ምድረ ጋዚት ዝነበሩ ህዝቢ በእምነት ክወድቅልና ስለዘይክእሉ ብወልፊ ናይታ ቡና ትበሃል ከነውድቆም ተባሂሎም ተመሓሒሎም ሓሙሽተ ሙስሊም እንታይ ሒዞም መጽዮም ሽጋራ ትንባኾ እንደገና ድማ እዚ ጫት ዝበሃል ሒዞም ከም ዝመፁ ዝዛረብ መጽሓፍቲ ኣሎ ንሶም ግን ከመጋይሽ መሲሎም ከም ዝመፁ ሞ ድሕሪ ግን ናብ ምድረ ኢትዮጵያ ከም ዘርግሖ ይነግር ማለት እዩ ኣታ ግደም ጥናስ ብሪን اوكي زحوت قناتينا يا ميت غيرك الله افريم حوي زرباس كي وصيله هراي انت لكادلي سلازي ابزي امصحفتنا كمزيبل نامنت درسانه صيون ገድለ አቡነ ሰላማን ድርሳነ ጽዮን ማለት ናይ ጽዮን አማጻጻ ዝነግር መጽሐፍ እዩ ከምዚብል በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ አሐደ አምላክ አሜን ተአምሪሃ ለቅድስት ጽዮን እምነ ጸሎታ ወበረከታ ይሃሉ ምስለ ኩሉነ ህዝበ ክርስቲያን ይብል ጸሎታን በረከታን ናይ አዴና ጽዮን
كمون يا ابن سلامة مسكولاتنا يكون يبلو وماتو 3 تنبلات ان بهير عرب هبه بهير ኢትዮጵያ نسيوم مصوات وتمهالو كما ياسوت حزب انت حزب مالتي انه 5 تنبل مالت مسلم مالتي بقانقا ግዝ تنبلات 5 تنبلات بهاجر عرب تمهايلوم ናብ ሃገር ኢትዮጵያ መጹ ወነሲዮም እጽዋት وتمهالو كما ياسوت حزب متان كنسحت يلوم ድማ ተመሃሃሉ ይብል وسمو كايبه نغركم من اصوني الله زي يكون مفتو اي سنيانه يقريتا مفتو اي سنيانه اغانن انت يزبلا يسمع انت يزبل مسلكم صلح بز محرنيا زلكم ببلكم ዳግመኛ ነግራችሁ ዘንድ ስሙ ከነዚያ ከመጣችሁ እንጨቶች የክርስቲያን ወገኖች ለሚገባችሁ ለመቅመስ የማይገባችሁ እንጨቶች አሉ ይብል ማለት ለማንቱ እጽዋት አስማቲዮን አሃቲ ስማ እዛ ሰርጤስ ስለዚህ ዘን እጽዋት ዘን ክርስቲያን ክትንክፈን ዘይግበን አሎ ከምዚ አይትብሉ ዒሉና አዳም አይትብላ ዝበለ እንጨይቲ በልዒ ሰሒት ንብሎ ኣብ ክርስቲያኑን ከሕዝወን ዘይግባ እንጨይቲ ዝተወገዛ ኣለዋ አሃቲ ስማ ሰርጤስ አሃቲ ስማ እጸ ኩስራ ومصات بقولت بمدر قلا ويفلهوا بماي ويفقروا دقيقه يساو ስለዚህ ሓንቲ እጸ ሰርጢስ ይብሏት ሓንቲ እጸ ኩስራት በሃል እዚያ ድማ ሙስሊም ዝፈትዋ ሙዒ ገይሮም ንሆ ድማ ማይ ውዒ ኣፍሊሖም ዝፈትዋ ፍቅርትና ዝብልዋ ደቂቀ ኤሳው ይብላ ኤሳው ዝወለዶም ማለት ወለኣቲ እጸ ጌጥ ወለኣቲ ስማ እጸ ፋርስ ንሓንቲ እጸ ጌጥ ይብሏት ሓንቲ እጸ ፋርስ ዘተረግመት በስልጣን አብ ወልድ መንፈስ ቅዱስ እዘን አጣው ዘን ድማ በስልጣን አብን ወልድን መንፈስ ቅዱስን ርጉማቴን ይብል ወአሃት ስማ ዝሊት ፍቅርቶም ለደቂቀ ዓረብ ዝሊት ትበሃል ድማ ፍቅርቲ ናይ ደቂ ዓረብያ ወይብልዋ ምልእትነ ወኮነት እጽ መስት ወዘልፈ መጽሐፋዊ እንዘይብል እጽ ንጎስ ይትደለው ለበውእቶ ለገሲቶቶ ወለአሃት እጽ ዝሙት زيافقروا أجانت وتكون هما مسجا ونفس وزرع سيطان وأبقلا واستجرائتو سلازي أتحانت أصدما مستفاكر إلهم زتقوم لها نزي عندما خيت تنكفون كيت حزوانيلو مسعفا ويزبال أقدموك قدما أبن زرع أبروك زنبرة زوجزن مسعفتين سلاز خونه كريستيان وجنات تخونكم كم تنا أدم أزي أي تبلع أزي أي تستبالو كيت تنكفوز تبالكم من دمان زين يبل سلازي كم زي المسترقو من تايب المالتي مصحف كفالة كم زيبل وسمو أبوي وأهوي كلكم مصحف ذات صحفة لا تكسات زيانة تصحفة أتم حواتين أبوتاتين سمعوا كل مصحف تبيت كريستيانات تصحفة نتكساتنا نتمرتنا نتصحفة وهالو هذا سمو بس إذا سمو سيروك زبها الحدث سبعي نبرة إذا مصحف كفالة معرف 10 وصل 20 شديشتين نغبرو دقيقة قدام وتولدني تولد لا تولد لسيروك زسمو بونو زي ما سيروك زبال نو سم ود ولا دمو ودغا بونو يبال نبره وبسم بونو تمطوا عملكو طاوت وهاب لمقابريو كم طاوت كملخ سلاز دلي دما مقابرو نو ناي بونو ابو سيطان مسحابو دما نتافر زرامو ابو بقولت بسمو دما بون تبهلت يبل زي اجي محمد نمجمريا غزي مسغان انتخرخب كله زقربا زنبره مسواعتيا بمنتاي بمصحف قدسنا ቡና መስዋዕት መሐመድ ተባሂሊ ዝፍለጥ ስለዚ እጻ ሰይጣናዊት ወበስመ ቡኑ ተበለት ወተሰይመት ቡን بسم بنو دما بون تباهلا تسمت وبأنتز كونت مسواعتهم لدقيق اسماعيلاويان بزي مسرت دما نسماعيلاويان دقيق اسماعيل مالت فلطويهم ود ابراهيم كينو انه نغبص زغده مالت ندقيق اسماعيل مسواعت الشيطان غيرو اقلبا واماليقاويان بصا اسك محمد نبيهم اماليقاويان زبحالو زنبرو دما اتم نمسي زر زبحال كيتترفولم ود زبحال كيتترف زبلم نسوميم نزي እንዳሰው ነው ለይትን ቀትረን ከይደቀሱ ሰብይ ቀትሉ ስለዝነበሪ አማሊቃውያን ነብዮም ስለዚህ ወበጻት እስከ መሐመድ ነብዮም ስጋብት መሐመድ ዝባል ነብዮም በጻት አማሊቃውያን አልቦም ዘይሰሙ አማሊቃውያን እንበሊያ እስከ ይዜ አማሊቃውያን ስጋብ ህጅ ድማ ደቂ ዓረብ ማለት በዘይካ ቡና ዝብልዋ መሐጎሲት መዘራረቢት ነጋንንቲ ወልሐንት መስዋዕት ይብሎም ምን ነረብዚ መስዋዕት ቅሪብና ዝብሉ ሰሚዕኩም ሪኩም ትፈልጡ በዘይካ ቡና ንጎተሲ ቡና ይስሕብ ስለዚህ
እንዘ ያሎት እንዘ ታስት ሰብአ እንዘ ታስር ጾመ ወንዘ ታህጉል ቁርባነ እዚኣ እምበኣር ናብ ምድሪ ጋዚ ዘምፅዋ ስጋ ፍጂ ቁርባን ተስዕር እንደገና ድማ ጾም ተስዕር ቁርባኑን ተስዕር ዘላ እዚኣ ወቢለ ሃመምነ ርእስነ ወበበይነ ሰትዮቶም ቡኑ በጊዜ ጽባህ ወስሙሂ ሃሎ ውስተ ትርጓሜ ምሳሌያት ዘሰሎሙን መጽሐፈ ጥበብ በብራና እምበኣርከስ ነዚኣ ናብ ምድሪ ጋዚት ብምምፃእ ንኻህናትን ንዲያቆናትን ንኹሎም ዘስሓተት ጸሎቶም ዘረስዐት እንተዘይሰተድዋ ድማ ርእስና ሓመምና ከምዚ ገበርና ብምባል ሰይጣን ዝገዝአሎም በዚያ እያ ብምባል ነዚ ክትፈልጡ ተደሊኹም ምሳሌ ሰሎሙን መጽሐፈ ጥበብን ብብራና ኣብኡ ኣለኩም ይብል። ስለዚ እስልምና ሰብ ይኹም ከእምኑ ዘይኮነ ቡና ተኺሎም ንዓና ከስሕቱ ዝመጽ እዩ። ቡና በቤተ ክርስቲያንና ካህን ድሕር ስሕብ ኮይኑ ኣስላማይ ታሲት እጂ ቀብጠርጠር ዝበሃል የለን። እቲ ቡና ዝበሃል ዘሎ በዚ ሒዞም መዝመፁ ሓደ ንምድሪ ኢትዮጵያ ኳስ መንገዲኦም ክኸውን ኢሎም ዝፅዒሮም ዘምፅዎ ኣብ ኤርትራ ስጋ ብጂ ኣይቅበልዎም ነይሮም ቆሪፆም ኣቦታትና ጥፍዮም እዮም። ሕጂ ከዓ መንግስቲ ምስ መፀ ብሳሕልዶ ብገለ ክንተክል ኢሉ ኣምፂኡ እግዚኣብሔር ኣምላኽ የፍረየሉ። በዚ ስለ ዝኾነ እዚ መፅሓፍቲ ዝብሎ ንሱ እዩ። ካልእ እንተደሊኹም ክነግረኩም ንኽእል ኢና ማለት እዩ። ስለዚ ሰለስተ ግዜ ክሰትይዋ ንመሓመድ ከም ዝተዛረቦም ድማ ዝዛረብ ኣሎ። ኣብቲ እንታይ ዝብል ማለት እዩ ስሙን ነገረኩም ኣሃተ ነገር ዘያፀንዕ ወይ ጠይቅ ልቦና ወነበረ ኣሃደ ብእሲ መምህረ ኣማሊቃውን ዘይስሙ መሓመድ ወስመ ብእሲትኒ ገመል ይብል። እዚ ከዓ እንታይ ዝብል ማለት ኣቶም ኣሕዋተይን ኣሓዋተይን ልቢ ገይርኩም ስምዑ መፅሓፍትና ዝብለ ክንነግረኩም ሓደ ናይ ኣማሊቃውያን መምህር ዝኾነ መሓመድ ዝስሙ ሰበይቱ ድማ ገመል ዝነበረት ነቢይ ዝብልዎ ሰብኣይ ነበረ ይብል። ወሲኸላ ኣነ ግዝ ዝኽእል ሰብ ተሃልዩ ክመፅእ ኽእል እዩ። ስለዚ ወስሞ ካይበ ነገረኩም ኣሃተ ነገር ዘያፀንዕ ወይ ጠይቅ ልቦና ንልብኹም ዘብርህ ንዕይንትኹም ድማ ዝኸፍት ነገር ክንነግረኩም ስምዑ ወነበረ ኣሃዱ ብእሲ መምህር ኣማሊቃውያን ናይ ኣማሊቃውያን መምህር ዝኾነ ሓደ ሰብ ነበረ ስሙ መሓመድ ወስመ ብእሲትን ገመል። ስለዚ ስሙ መሓመድ ስም ሰበይቱ ድማ ገመል ነበረት ኢሉ ወንብዝሃ ክህደቱ ለእግዚአብሔር ይውል ምስለ ኣጋንንት ካብ ብዝሒ ክህደት ናይ እግዚኣብሔር ደም ፅማኣትን ድማ ሙሉእ መዓልቲ ምስ ኣጋንንት ይውዕል ነበረ ይብል። ወሃተ ዕለት እንዘይሰግድ ተህዘ በፅኑዕ ህማም ርኩስ ወሃተ ዕለት ሶቢሃ መፃ ዲያብሎስ ሃበ መሓመድ ወይ በሎ ምን ተኮንከኦ ፍቁሬ መሓመድ ይሓምም ከም ዝነበረ ኣብ ቁርኣን ኣሎ። እምሩ ይዓብድ ከም ዝነበረ ይስሕት ከም ዝነበረ ስለዚ ሓደ ርእሱ ክሓምም ከሎ ዕብዳን ስጋብ ዝሕዞ ዝብለውን ኣይፈልጥን ነበረ ይብል። ኣብ ቁርኣን ክትምፅዎ ትኽእል ኢኹም። እዚ ይሓምም እሞ ሽዑ ጋኔን መፅኡ ኣታ ፍቁረይ መሓመድ እንታይ ኮይንካ በሎ ይብል። ወኣውሳ ወይ በሎ ሃለወትኒ ህማም ርእስ ወበይቲ እፃር ወይ በሎ ዲያብሎስ። ስለዚ እንታይ ይብል ማለት ኣነስ ሕማም ርእስ ላትኒ በቃ ዘይተደቀስ በሎ። ዲያብሎስ ድማ ከምዚ በሎ ኣነ ይህበከ መድሃኒት ርእስከ ወኣንተኒ ተወከፍ ምክሬ ፍጥነት ተሃዩ ርእስከ ግን ተቀበለኒ ኣራይ እንታይ ዝብሎ ማለት እዩ እንታይ ይብሎ ወይ በሎ ዲያብሎስ ለመሐመድ ወአውሶ ወይ በሎ ሃለወትኒ እወ ወይ በሎ ዲያብሎስ ኣነ ይህበከ መድሃኒት ርእስከ ወኣንተ ተወከፍ ምክሬ እምበኣርከስ መድሃኒት ርእስ ትኸውን ኣላ ምኽበከ ንሆ ነዛ ምኽረይን ነዛ ዝበካ መድሃኒትን ተቀበል በሎ ፍጥነት ሃዩ ርእስከ ቀልጢፍካ ድማ ርእስካ ክትሓወይኻ ወይ በሎ መሐመድ ለእማ ኣየውከኒ እምዝንቱ ህማም ርእስ ኣነ ገብር ኩሉ ዘትብለኒ እምበኣርከስ ነዚ ዝበሃል እንድሕር ዳ ሂብካኒ ዝበልካ ንክገብር እየ ምስ በሎ ክርስቲያን ትቆትለለ ኢሉ ድቓል ሓተዎ ሽዑ ሕራ ኢሉ ቡን ምሰተ ካብኡ ንኔው ደም መንፈስ ሓዲርዎ ሰብ ምቕታል ጀመረ ይብል ሓደ በሉ ካልኣይ ወምዚ ኣምፃ ኣለቱ ሰለስተ እፅዋት ኣምፀሉ እፀ ጌት እፀ ኔት ይብላ ወፀ ሰርጢስ ወፀ ኩስራ እዚአን ሰለስተ እፅዋት ዝበሃላ ዘላ ትንባኾ ሽጋራ ቡና እየን ይብል ኩስራ ብሂል ቡን ኩስራ ማለት ብናቶም ቡን ማለት ወዘንተ እፅዋት ወሃቦ ለመሐመድ ወኣስተራዮ ስርዓተ ገቢሮታ ለእፅ ወኩስራ ለእፀ ኩስራ ድማ ከመይ ጌርካ መስዋዕት ከም ትቐብር ኣርኣዮ ወይ በሎ ግበራ ብኣምሳሌ ወመልክኤ ወኣስተማስላ ከም ፍህመ ፀሊም ለእመ ይገበርካ ብኣምሳሌ ወመልክኤ ይትረከብ ፀና መዓዝሃ ወይ ትስምር መስዋዕት ለመስዋዕት ድሕሪ እምበኣር ከም ገፀ ጌርካ ኣፀልማ ፅቡቅ ጌርካ ተዘይሕሪርካዮ ሽታ ኣይተውፅእን እንሆ ድማ ትክ ኮይና ክትወፀልካ ኣይትኽእልን ድሕሪ ድማ ከምቲ ዝደለኻዮ ኣይዕርገልካን የበሎ ኢሉ ኣይዕርገልካን ዝብሎ ዘሎ ናብኡ ፀሎት ከቕርበሉ ማለት እዩ መሓመድ መንከሽከሽ ገይሩ ከም ገይሩ ፅቡቅ ጌርካ ኣፅልማ ኣሕርራ ንገፃ ያምስላ ኢሉ ብገፁ ተገልፀሉ ይብል ወይ በሎ ንሳዕ ዘንተ መድሃኒት ዘንበለ ሴጥ ብዘይ ዋጋ ድማ ውሰዳ
وتكونك مسواعت وستمكا مدينة كابون دحر ما أزياء نمكان نمدينة مسواعت تكونك ونقرمو لا تولد ومحرم زنت سرعات لا بياسك أمالك أويان ندهري ولدو دما نولد ولدو مسواعت تكون دما نقرم يلو صحافه لما قبرك زنت سرعات أنا هي أورد لك بب عمت أمرد مخمزين تغيرك عمت مسيح كريه كايلو بزي أولياز بهالمنفس بونزق اللولو شعح حزب المالتي سلازي عمت مسيح قلص الكاية ولا تأمرت بقزية تسوء وستمكا مدينة وانبزها فقرو فرقان زين تايزبلو فرقان زبلو مالتي سنتاي مغانو انتاي زبل تي مصحف مالتي انتاي زبل معراف 18 دما أصف زبال مصحف تصحيف اللو يبلو مالتي ويتبهال مصحف زي يتركب بعصرته وسمنته معراف صحف صحافة وبهيتو كما ينبوا وصار أودو وسبيبيلو ديابولوس محرم لا بياسك كما ينبوا زت حصرت كال سبقن مسواتي لو متان كيك قالوا بوشت غيركم انبوا انا دغيتو صوايلو دما ديابولوس محمد امحالوي زي مصحف تنازلي اوكي سلازي نجعل دما مولدي نقيح متان كحضروا ابافكم وتفوا بلم يلو هجو تريو زلكم نتي تنباهو شجاره ጫት شيشه اب عربي سرح حقل اب زخونه هاجر يترغبون يوم بزي مسرت قميمهم زسرحوا نعوم زمسل مصحف زي زبل مصحفتنا حقኛ مقصاو ስለዝኾነ زي مصحفتنا اوكي بمغصال كلنا بزغزا زلنا يا افحوي ناب رابعيتي حطوي ناي موداتاين كوصيمو دحريو نسبات عدل كنهبينا خا حزبي ببحاد حاتت እቶም ኣይበረሃልና ንጭብጥሮ ገለትሉ ዘለኹም ጭብጡ ተሊኩም ምጭብጡኹም ክትለይቡ ዕድል ክበኩም አብሪጋ ተሰርዑ ካል አነ ቅድም ምባለይ ታብታብ ግበሩ ክልተ ነገር ሕጂ ክእዞኩም ይብዛ ገዛ ነዚኣ ትሪዋ ዘለኹም 300 ሽሕ ጥራይ ኣብፅሕዋ ታብ ግሮፎ ኮፕሊንክ ነዚኣ 300 ሽሕ ኣብፅሕዋ